شریعت کی دا قسی نشتی چی یو علک پا جنی بندی مہین شو آغیس ربی دا عشق قسی کو لیو او جنی پا علک بندی مہین شو بیا دمین محبت قسی روانی شو بیا میسیج روانی شو بیا رابطیو بیا خطونو دا قسی نشتی شریعت کی سپا لار لکا جنی گواری مشرانو نے گواری کرازی شو پریشتاو جنی رازی ویو حسیدہ کنو رازی نو بیدا نکا نکی نو دا قسی پر شرط کی نشت دا پیلمونو قسی دا قسی دا پیلمونو قسی دا درامو قسی دا سی جون تجراشنو حال تبسی دا جون تیرات دا قسی مسی نچلی او دا دا آغاز وانانو قسی دی چی اگوی تربیت دا اللہ پا دین نیشه ناغوی دا قسی دیرک او جنکی او معاشره اللہ دی طرف تروانشی چی کل معاشره کی ڈرامی او پیلمون او ٹک ٹاک او دا قسی میسی دیری شی نبیده کا طرف تا قسی روانشی او اللہ دی بھنگ پڑ دی روان چی سپنگیری سپنگیری خلق بکی پا شرمونو و شرمونو سپنگیری چی پکار داو چی اگر جرگی کولی دا قوم اگر اصلاح کولی دا کشرانو نو اگر بم نیٹ گوری اگر بم دا جنکی گوری اگر بم دا فحشی گوری ولیادو باللہ دا حقیقت تے لگا بعض کسامات ہوئی تو دا خبرو کرد نو حقیقت خود پتولی خونشو اصلاح خوبا کھو کر کوزیتا اسلام چینا منگ بلکل برابری ہو دروب ندی ہاں زتا سبدی خوش آرکم جنب پختانے ارد اسمان نرہ کشی ویدی او بالکل سپا سترے دی نظم و معاشرہ کے فحششتی نڈم توبشتی نگلاشتی نسودشتی ندروبشتی او دا خو دید سپین دروب ہوئے لکی کم سپین دروب دی معاشرہ زمان پا مخ کر نو دا قسم قسی پا شریعت کی شریعت کی نشتی دا عشق او دا محبتون کم جنا روا دی او دا دا علک او دا جنی لین دین دا یو بل سر پا پٹا او دا نکان مخ کی دا قسم خبری پا شرط کی دی گنجائش اگر نشت جنی غواری ورش مشرانو گوسی خبر او سرو ایل درکڑ سید در نکڑ خبر ختم شو باز بکیل داوی ایمائیو کسی دلو مشر سڑو نماتی چاوی دل وادن لیکڑ ماو تے مطا سوا دا بس وزر اتر پلور مئینو آگے بلچانو زر اتر پلور مئینو آگے بلچانو خانو بیا نوز یار دا قسم خوڑل جزب وادن رکو داگی تا سر نصیب ناو خبر ختم شو تو زال وادو کا چلا دل بچی در کی جون روانشی دا سر دا دس قسی روانی زر اتر پلور مئینو آگے بلچانو او پلانی جے پلانی اوی جی دے عشق کے لئے ونے شوئے دے عشق کے آگے سڑے لئے ونے کی گی چیرے دے پا زڑکی دا اللہ سر دا محبت کمی پا زڑکی دینداری کمی یعنی عشق وہ سڑے لئے ونے کی دا علی دا قسی کی گی چیرے زڑ دا دینداری نسشی خالی شی نو دا قسی پکی دوم را ورننوزی چی دا سڑے اخیری مرتبی تو رسی بازو پکی نشی شروع کری بازو جان وجلے شکر دا اللہ بسی چیرے دی قسون ساتی ریے کولے جون سپا سترا پا حلال طریقی سر دا پلے خزین مزیاق لخزری تان مزیاق کزوانی پا حلال او پا روا طریقی سر جنی اگر او بیس روا دوک کولے جون تی روا بغیر دا فحشینا بغیر دا دمتوبنا بغیر دا نشونا بغیر دا لیونتوبنا دا دا حیاو دا عزت جونی اللہ دا ممتول تنسیب او دا دی دا دا درامو قسی دا پیلمونو دا سا وقت پوری و بیا ختم شی او دا رشتی دا شیویم دی منگتا پتا دا دا چی پا دی تری قوس رو کی کنا نو دا دا دیر وقت پوری پاتی کی گئے ہونی دیر وقت پوری نپاتی کی اسے خبرمی دا محبت روانو دا محبت یو دغا قسم دے چی پائی کی دا اللہ سر دشمنی دا